الكرم والطيب ما يعرف إلا الطيبين، والردي ما حد يبي لا غداه ولا عشاه. الكفو مفتوح بابه على طول السنين، والردي ما ينفتح بابه إلا في عزاه. واقع ذات الأنفس ودورة السنين، المنادي باح صوته ومن يسمع نداه. التأمل جسر الأفكار لحدود اليقين، والتأني فوق موج الزمن طوق النجاة. والذكاء مقرون دايم مع العقل الذهين، والتغابي بعض الأحيان من طبع الدهاء. والركاكة كنز وأبغى الصفات الضايعين، التسرع والتخبط عكس الاتجاه. زينة الدنيا من البال ولا من البنين، تختفي خلف الطمع والبشر تركض وراه. بني جهد الطامع وزانته عيت تزين، طاح واصحاب التعفف على كنز الغناه. والسعيد اللي قضى باقي ايامه ما بين روضة المسجد وتاديته الفرض الصلاة. المعزة لا طرح في الثرى لله جبين، خل من يرفع جبينه كبر تبت يداه. غير هذا خل عندك على الدنيا عوين، طيب نفس وطيب قلب وصبر عقل.